نی فوٹو۔ نی ترا جوان سالے شعر ہاں، صحیح۔ نو رندائیں شعر۔ جوان سال شعر۔ ہاؤ۔ ہاں، صحیح۔ جوان سال ہے۔ جوان سال حیا خیرات کا داتا۔ راست ہے۔ ہاں، صحیح۔ حیا خیرات کا داتا تا گڈا یہ مردا شعر دٹا ہے۔ ہاں۔ گڑ گوشگیں کہ بیائے شاہ براث برادری سیالاں۔ شاہ براث برادری سیال شاہ کل یاں ہند بیے۔ اور بیے۔ من یہ شعر اشکنی۔ گوشگیں بیائے شاہ براث برادری سیالاں، بشکنے شعر گوشتگیں گالاں۔ بیائے شاہ براث برادری سیالاں، بشکنے شعر گوشتگیں گالاں۔ من حیا دیثا گوں بدیں حالاں، مڑ پولیسیگیں آں دے بکالاں، سردریا گوں کانگ شالاں، پاشوادیا پاد گوں نالاں، لودے دو لوگا کشت جنجالاں۔ واہ۔ زارو خان گوشگیں دیدگانی دعواگر سیالاں، تا حیا ء مند جوان سالاں، دژمنیں مرداں تہمالاں، یا برے آسان سر بالاں، راہ گداری بار کناں حالاں۔ ادا چرے دا کوڑی من مجو گرداں، اے حیا اینو کتگا درداں۔ بے حیائی گنڈے دا مرداں، پیہ دو نشتی من دل بنداں، جان عزبا 12 سنداں، بیڑ دو سوہیائی سر سنداں، کہ دژمن میراتاں وراں کنداں۔ ادا نی شدو مونجھائیں حیا موریں۔ دل شمی بازیں وزتاں دوریں، کہ متو اوشتاغا بیاں بوریں، بے قدیمی سست و کمزوریں، بے سرارا کل ڈھوریں، بے وقوفار ڈگہ و زوریں، ایر کدی پاگ بکگ شوریں، ظاہریں رغداریں حرام خوریں۔ بے حیا مڑ سرا جوریں، چو صحابہ دژمنا گوریں۔ واہ سائیں واہ، ضرور۔ سائیں گوشگیں کہ مڑ حیائیں گو بے گھا لڈا۔ بس تئی بار بیڑ دی تڈا۔ در کتا شگو شاں بھری وڈا، نئے گو کسے آ خودی پڈا۔ یار گوشگیں مئے دلیل ء روح اکیریں۔ واہ۔ بے حیا ورنا و حیا پیریں۔ ادا زرتگا دھکاں ہون اکیریں۔ لکھد و در کتا حیا میریں۔ گندگیں ایدامی موت و تقدیریں۔ ٹھیک ہے نا؟ بالکل۔ گوشگیں کہ تی حورے دے مارا ناپاس۔ اے مئے سنگتانی فرمائش، ممتاز خان جعفری، کے بی، کریم اللہ خان، ترا لکھ سلاماں شوار سنگتاں را۔ کریم اللہ خان، باز تی مہربانی کہ تا مئے وٹا پیغام سلام داتو اشتگاں۔ زہرو خان ء پجیا ما نشتیاں ادا اوتاکا انشاءاللہ۔ ترا مئے بازیں سلاماں۔ باقی دوست سنگتاں را، ہر کسے کہ سنگت ء گروپ ء برادری سنگت مئے کلار ء دست بستگیں سلاماں۔ زہرو خان ء سلاماں۔ گوشگیں کہ ادا تی حورے دے مارا ناپاسیں، بچے گوں عارفیں پدا باسیں، براد ء براث پلوا آسیں۔ عبدالقیوم ٹی وی ء تنگوانی ء ترا مئے لکھ سلاماں۔ ادا مارچی یاد نیاتکا، باقی ہر کسے سنگتاں دوستاں، گروپ سنگتاں مئے کلان سلاماں۔ ما شاعر حضور بخش گوں شام جلسہ کنگاں، زارو خان می پجیا نشتی ہیں، زارو خان اوتاک ہیں۔ سائیں گوشگیں تی حورے دے مارا ناپاسیں۔ بچے گوں عارفیں پدا باسیں، براد جا براث پلوا آسیں، چوک مہ ملک برغا داسیں، بے حیائی داسگے لاسیں، ساگے جوائیں مردمے خاصیں، نام خطوری اتر واسیں، کن دلیل آواز آ نازیں، ادا جوانیاں کوڑی ء دلیل بازیں، جوان سال گوشی، اے دنیائی ء دے کلمہ وسازیں۔ بے شک۔